السلام علیکم، کیا حال بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں ہاں محمد عدنان تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج ملک عدنان مولانا۔ تے اڄ دی مزیدار ویڈیو کرݨ پئے شروع۔ تے ملک حسن بھائی آئے ہوئے ہن ساݙے کول۔ تے میں آکھیا ݙو چار شعر تھی ونڄے تے انہاں نال ویڈیو بݨ ویسی۔ تے شعر عرض کریندے پئے ہیں شاکر شجاع آبادی دا، جیڑھے ٻہوں مشہور ہن۔ تے ذرا غور فرمیسو۔ تے کہندے نے، تیݙے نخرے چا چا تھک پئے ہیں، تیݙے عاشق ہیں، پلے دار تاں نئیں۔ کیا بات ہے۔ آلو مٹر پکائے ہوئے نی، ساݙے نال بٹݨ ہی چنڳے، جیڑھے سینے نال لائے ہوئے نی۔ کیا بات ہے۔ ہیں؟ ہاں، دل تھک پئے روز دے رووݨ توں، ہݨ کہیں دے نال الاوݨا نی۔ نئیں تھیندی پوجا سوہݨے دی، کر منتاں ڈھیر مناوݨا نی۔ اے مشکی وانگوں ݙنگ گھندن، بݨ جوڳی کھیر پلاوݨا نی۔ کھا دھوکے حسن رڄ ڳیاں، ہݨ کہیں کوں یار بݨاوݨا نی۔ ہائے ہائے۔ میکوں لوڑ نی جتیاں تے کپڑاں دی، توں ڳل لڳسیں میݙی عید تھیسی۔ شاکر سامݨے نئیں ملدا، ساکوں خواب دے وچ ملݨا گوارا کر۔ ہر حال دے وچ شاکر تیݙے ہاں، بھاویں ڳل چا لا، بھاویں رول ودا۔ میکوں مار کے شاکر خوش نہ تھی، کھٹ آپ قبر میݙا کوئی کینی۔ آئے۔ جیڑھے شعر ہن تہاݙی حاضری پیش کیتے سے تے ٻہوں ہی مزہ آیا، تے تہاکوں مزہ آیا ہووے تے لائک تے فالو کر ݙیوے۔ تے بھائی جان ہوراں کوں خوش کر ݙتے سے۔ تے اتھائیں کریندے پئے اڄ دی ویڈیو دا اینڈ۔ جے ایسی مزید اچھی اچھی ویڈیو آپ کے لیے لاتا رہوں گا۔ تے بڑی مہربانی۔ Bye bye.